الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وسلم أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد واهتدى ومن يعص الله ورسوله فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا أما بعد قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. فقال النبي صلى الله تعالى عليه وسلم من كان له سعة ولم يضحك فلا يقربن مصلانا أو كما قال صلى الله تعالى عليه وسلم صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونعم على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب يسر ولا تعسر ولا تنقص وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. سورتل کوثر قرآن پاکیوں تمام سورہ شریفوں میں ساری کوت لوکل سورت تقریباً آج پریت مس مسلمان سے زبانی یاد آسن تس حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمو یت سینس من قرآن پاک کہیں حصہ محفوظ آشن یعنی یمس انسانس قرآن پاک کہیں آئے کریم یاد آشن کہیں صورت یاد آشن تمس سینش مثال وران گرش مثال یت کٹ خدا نہ کرد کن جائے گر وران گسن افراد روزن تک کہین یا مرن یا بیچے حد سی پیش پاش تہ پھٹ پت تر لب تہ پین پت پتھر رود شین تہ تھی من وسان پت کھس تی سوئے کنڈ گگڑ بنا تک پن پن عل نول بنا تک پن عل بالکل وران کھنڈ رات تر گرس یس یہ حالت یہ حالت تمس سینچ حالت یت سینس من قرآن پاک کھان حصہ محفوظ آلوم سپدو کہ پریت کس مسلمانس پہ غور کر ات پہ کہ مے کوتا قرآن پاک سینس من یاد محفوظ کوشش کر مے گھس قرآن پاک کی نت کی حصہ سینس من آ
قرآن پاک چھ دلن ہن بہار مرت تر انسانس فکر حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اللہ تبارک تعالیٰ ہو مے امت گناہ تم گناہ اسد گو مے واریہ دکھ یقیناً گھے دکھ اس نیک انسان آش نیک مول آش متقی و پرہیزگار تمس آش پن اولادن پہ امید خدا نکرد پتہ اگر تمس ون چون اولاد درائے خراب رات روٹ پلن جایا چرسس پہ گاگ روٹ شراب بانس پہ گاگ روٹ پلن چوری پہ دوستو تمس نیک مالس کیا گھس تمس کوتہ دکھ گھس تمی انداز ہکن لگائی تھی کیا سوز دپن مین اولاد یم گھن میان کھول زیادہ متقی پرہیزگار بن مگر معاملہ گو الٹ اس تمس امید یوتہ اکس مالس تعلق پن اولادن سی تمہیں کھوت لچھ گن تو کروڑ گن تعلق چھ حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم اکس اکس امتس سی امتی سندو گناہ سی تم تکلیف واتا دکھ گھس اکس روایت من فرموک جعلت قرۃ عینی فی الصلاۃ میان چشمہ وار کر ٹھنڈک آئے تھو نماز من اتھ زمانے ات مانے گو یل بہ نماز چھس لاگن مجھے شہجار پیون تمہ سات میانس روحس میانس دل مبارکس میان چشمہ مبارکن توے زیٹ نماز پڑھ بیاق مانے چھ لوگمت یل میون امتی نماز پڑھ تم پڑھ نماز خبر کت مشرقس من پڑھنا مغربس من پڑھنا مگر تم شہل آئے میان چشمہ میانس روحس پہ تم دیتا ٹھنڈک مے گئی تم سی خوشی آ کہ میون امتی نماز پڑھن یل خوشی گھن یل امت نیک کام کر اللہ تعالیٰ بچین یل امتی نافرمانی کر اللہ تعالیٰ نافرمانی کر رسول پاک صلی اللہ علیہ وسلم تم کوتا دکھ گھس تم اللہ تبارک تعالیٰ فخر سان یم امت تذکر کران قرآن پاکس من فخر سان حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم فخر تو ناز یا پنس امتس پہ فرموک انبیاء بنی اسرائیل علیہ الصلوۃ والسلام یس کام اللہ تعالیٰ ہیون انسان یہ ہدایت کام سو کام ہے پروردگار میری شت امتس میانی امت کن علمان صلحان تو اولیاء کرام یہ امید اس رسول پاک صلی اللہ علیہ وسلم اس پہ قرآن پاک ہند آئے کریم عجیب شرح تک پیشمس مفسرین کرام آئے کریم کیا چھ وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا اللہ تعالیٰ فرماون میں سے بنو تہ امت اخ وسط وسط مانے گو افراد و تفریح چنت امتس من کی اخ اعتدال چت امتس من صحت مند انسان جو سو یمس تمام چیز اندر کت من روزن اعتدالس پہ تمام چیز کالسٹرال لیول روزس اعتدالس پہ شوگر روزس اعتدالس پہ فلن فلن چیز روزس اعتدال سے صحت مند اگر اعتدال میں ڈول تو کسی بیمار فرمو کی امت چھ معتدل امت یہ عقید معتدل یہ اعمال معتدل اعتدال واجن امت یہ واریا بڑ خوبی لفظ چھ اکے مگر جامع وکذلک جعلنا امت وسطا لتکون علی الناس شہداء وکذلک جعلنا امت وسطا لتکون علی الناس شہداء اچ واریا معنی اخ معنی چھ زی یہ امت بنو میں عجیب و غریب امت تمہ موجود فرموک یم امن علاوہ باقی اقوام آشن تمام دنیا تم کرم نقل یت امت تم کرم نقل یت امت یہ امت بن تین خاطر نمون تو گواہ اکہ بروٹ کن تم کرم نقل یت امت امیک مانے گو یہ امت بنو سے اللہ تعالیٰ امہ موجود تمام باقی اقوام گھن نقل کریں کمس یت امت ویکون الرسول علیکم شہیدا اور فرموک یہ امت کر نقل پنس نبی کریم صلی اللہ علیہ وسلم تمام لکھ کریں نقل کر یت امت اور یہ امت کر نقل پنس نبی کریم صلی اللہ علیہ وسلم اخ معنی شت یہ گو یہ امید اس رسول پاک صلی اللہ علیہ وسلم کہ میری امت یہ سا کر سر تمام دنیا کے لکن دھائی واہ دوستو اللہ تعالیٰ بچائی یلی امت کام فرد پت ثورن ڈاکون سیت گیسی یا یہود نصارا سیت رلی تو کوتا دکھ وائے تم سیت رسول پاک صلی اللہ علیہ وسلم مالس وادن دکھ
رسول پاک صلی اللہ علیہ وسلم تمام امتک روحانی مر روحانی بھب یہ روایت مز بلکہ یتن قرآن پاکن فرمو وازواجہ امہاتہم رسول پاک صلی اللہ علیہ وسلم ازواج مطہرات امت چ ماگ اقس قراتس من چ وہ ابوہم ازواج مطہرات چ ماگ تنز امت چ وہ ابوہم اقس قراتس من یمال پاک علاو اور رسول پاک صلی اللہ علیہ وسلم تیہن مول تے باپ امت کے مول تے باپ تو بابس تو مولس کوتا دو گس تم سات یم سات مشکل میں اولادن کیا استرو میں واہ ایم گیا جڑ بدل واہ اس لیے گس تعلق کا سنا سی فرمو امت بنا رہے دو کو پر اخ چیز یم سے اتنا زیادہ دکھ ہوت سیل میں ہو اور سانیا نظر میں چھ سچن سچن گن پھر اما سہ کیا یم سی رسول پاک میں سٹھا دکھ ووت سہ وچ سہ کیا نہ وار بوجھ سہ کیا فرمو مین یت امتن اس قرآن پاک کستان سور یاد کرم زبانی کیا اسن کرم سور اسن زبانی یاد کرم اس سور رحمان اسن کرم زبانی یاد سور یاسین شریف اسن کرم زبانی یاد یا مثلا سور وتین اور زیتون اسن کرم زبانی یاد یا سور بقرہ یاد اسن کرم زبانی ایم پت کرم کوتا ہی سو سور گومس مشید سو سور گومس فرموک یہ یلی میں ہوک نگو زیادہ دو خمسی بزرگ چھ امہ سی کان نقصان نہ اسلام دینس کان نقصان نہ پن ذات فرق یو سورہ یاسین شریف اس یاد سہ گوس مشید ام سی پارس نصب یاد سہ گئیس مشید ات مز کیا دکھ کت علماء کرام شرح لیوکھمت ات حدیث پاکس کیا شرح چھ لیوکھمت مثال چھ لیچھمت تمو بدل مثال لیچھمت بہ واشر مثال بیا اک مول دو پنن اولاد نو تو گورو مش خزان چھ مت اکی جائے کیا چھ تھومت خزان چھ مت اکی جائے تات مجھے سنس روپیے تو جانی ہے روپیے تت چھ مت تھومت تک رش در بہ دمو تہ پرچہ اک لیچھت یہ پرچہ دل تہ توڑ ویتو یہ ہو تمس سہ دیو توڑ روپیے ٹھیل کیا دیو توڑ روپیے ٹھیل دیو تہ اکس تہ دتن بیس تہ دتن ات تھو لیکھت اکس تھو کروڑ لیکھت بیس لیکن پنژہ لچھ بیس لیکن وہ لچھ یا بچو کاغذ پرچ ات کرو رچ فلان وقت پہ گزو تور تتن گئی روپیے ایک نیچی تس نظرا وزرا دپن ات کروڑ روپیے کتن یا بی دتن تم پنژہ لچھ کتن یا دکھ تیوت مسلح کی تھوک طاقت پہ اتھی کوتا ہی کرتس کال سہ پرچے رو سہ پرچ رو سہ گو چھٹس ست وقت ووت وقتہ یل سہ وقت ووت اعلان گو ہے لوکو آج کھولن خزان کیا کھولن ولی یہ پن پن پرچہ ہے تمس کیا کیا پرچہ چھ سہ ہو پرچہ تو نیو لوک پرچہ ہاؤن تو نیو کانچ نیو دہ ساس سم سن پونڈ کانچ نیو پنژہ ساس سم سن روپیے کانچ نیو لچھ ہمن پیو نا یاد پرچہ کمن تم چاران پرچہ کتنے وات پرچے بہرحال تم تی گئی ہے اس تھی دیو کی دپو پرچہ ہو کیا ہو اس نے پرچے دپک تہ اوسو نا پرچہ دن دھمت سہ کتو ات دپ یہ تیوت ضروری کی سال رو کت دپو نا اس پرچہ اتھی تمس دمو جمس نرچہ آپ تمس دمو نت چک دن کا ہسا یہ گئی چک روپیے لچھ گس بینکس پہ تین پوسہ کٹ اگر تمہیں سر رو تم دن سا تک سہ زن دپ ہے مس تم چک دن سال پے مے کت دس گس ان دمو یہ تمہیں چلیے سہ کتنے امیک مانے کیا گو امیک مانے گا معاشر کس مدانس مز یہ امت وات اللہ تبارک تعالیٰ کرے اعلان یت امت سے میانو بندو اے نبی کریم سی امت یو ولو تمس کتہ آیا کریم چھو ست امیک حق چھ منش امیک حق چھ تمس کتہ آیا کریم چھو ست امیک حق چھ منش مے آو قلو اللہ شریف رب فرمائس امیک حق منش یہ گو قلو اللہ سوال مے آو وقتین و زیتون یاد یہ گو وقتین و زیتون حق منش اس میں لجو ننگے درجہ اقرا ورتقی اقرا ورتقی کوتا چھ یاد پار تو روز ہور کھس روز ہور اتہ تر انسان پھر دب ہائی افسوس کی بات وچ تو میرے سورہ رحمان اس یاد کرمت ہائی افسوس کی بات میں کیا مشت امس گئے زیادہ افسوس ہمس تک افسوس ہم نے یادی اس کرمت
تم دب عمل كان ليه دوين تم زي غي افسوس في مگر يم است زیاد افسوس مگر کوتا ہی مگر سورة الرحمن مشت مگر سورة ياسين شريف ہم شبار يم مشت باقين دن درجات فت کی توائي فرموك حافظ كلام الله سيكني کا مقابلة كيري عمالن گئے پنن سواب الگ روزت کو پنن سواب الگ مگر صرف قرآن پاک استلاوت اس آتاس درج الگ اور حفاظن کیا یہ ہونے اقرا القران پڑھ قرآن پاک ورتقي كما ترتل في الدنيا و لاگ پڑھوں اس کا دنیا میں پڑھوں سو نیر خاص نیر شو خاصن خاصو کو تان دمنا جتا ہے ون ناس تا ہے واجہ تے چون اخری تھا فرمود اکیس اکیس آئے کریم اس حق رب العالمین اس ربن تم ذمہ داری پانس یہ مس آیت کرسی یاد ہے شرف فرمایا اپنی چھ حق للہ ما فی السماوات ما فی الارض ولا من خاص شی بینش جن میں میں یاد کر دس اقیم الصلاۃ لدلوک الشمس امی خاص شی بینش لقد جاءكم رسول من انفسكم امی خاص شی بینش اکر آیے کریم اکر آیے کریم رب فرمایا امی خاص بینش امی خاص بینش رسول کریم صلی اللہ علیہ وسلم گو دکھ امیوک یہ میں یاد اس کر مت ام سے دستاویز اس ام سے اک بڑا دولت سویت اس اس میں ملن واجہ اس ام کیا ذکر کوتا ہے ام کیا ذکر بی کیا وجہ چھو امیوک مانے گو کہ یہ سو بے تعلق گمت قرآن پاک اس سویت تاوی تو گوش مش تاوی تو گوش ترغیب اس دیمو رسول پاک صلی اللہ علیہ وسلم فرموک اچھو تمنا میں اس پرتیوں سے امتی اس کو سورہ یاسین شریف زبانی یاد آسن کیا گزو آسن یہ کر تمہ تمنا نہ آج بہری واد انگریز کو یاد اگر بادشاہ تھی کو یاد تم مجھے درال نہیں کیا کتنا فکر تم لاڑ کمتان تھی کر یاد ولیم بینٹن ڈلہوزی کارن والس کرنا تم انگریز وغیرہ سر یاد آریا تھی کر یاد درال کیا تم کچھ ہسٹری آئی کستا ہے نمبر مخلوق کس ہے دوستو یہ صلاحیت لگو اس ایک پہ مگر اگر یہ حدیث پاک بولنے پر تمنا یہ ہے کہ بچ کرا سورہ یاسین شریف یاد دنیا میں میلس نہیں کی مگر واد چس امی بدل کت میلس آخرت کیاز کور تمو تمنا یا ون ون کن جائے مگر فرمو اش تمنا اش آرزو میانس پریت کنش امتی اس گو سورہ یاسین شریف زبانی یاد آسن ات مس کیا راز اس ان تتی اور اکیس حدیث پاک من فرمو سورہ یاسین شریف تیتھوئی قرآن پاک اس من اس کو انسان سنس بدنس من دل کیا چھو فرمو گو قرآن پاک دل قرآن پاک دل کو سورہ یاسین شریف توے فرمو یس قریب مرگ آس شاندس پہ بیس سورہ یاسین شریف تلاوت کرو سورہ یاسین شریف تلاوت کرے تم شاندس پہ سکرات الموت گچھ سہل تو آسان سکرات الموت تم پڑھ نہ پان کی تمہ یاد کی یاد چھ نہ چھ یہ بیاکھ نمبر پڑھن گو بی نفرن پڑھو شاندس پہ کت پہ محل شاندس پہ پڑھنے موجود فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم سکرات الموت گچھ سہل تو آسان روح نیرن منس آس یہ گو صرف تم بولن چھا نچا بولن مگر شاندس پہ پڑھو یمس ون پانس یاد آس پتہ آس سینس مزے پتہ آس تلاوت کر امس سی کیا معاملہ گھر دوست تیو نان کی اخ شخص ون دپن بہ سا اس تم دہ کہ وہر کچ وہر یل میں مل کور سورہ یاسین شریف یاد تم کورس یاد تم ون تمنا تھی پران یمس گو سورہ یاسین شریف یاد آس پتہ اس تمس تمہ سات وانس گمس اکشیت وری کچ کچ وری یاد کر سن کور کہی وری امہ سات کیا وانس اس اکشیت وری یم کتہ سمن پت ستت وری کچ سٹھ وری گئی میں سورہ یاسین شریف یاد کر مس صبح چھس پڑھن شام چھس پڑھن ستھن ورین من گو ناگ اکہ لٹ ستھن ورین من گو ناگ انداز لگو ستھن ورین کچا سورہ یاسین شریف آچن پڑھ قرآن پاک شاہ عجیب غریب دولت اکثر اللہ تعالیٰ دن سان کر عجیب دولت یاد کر سہل گھن کتاب گھس نا یاد کر سہل کی کہ انسان کر کتاب یاد مگر یل تمس معنی فکر تران آس مڑس ون انگریز کر یاد گر تک تمہیں سو پڑھن اگر نت پہ زبان یاد کرس کی گھس یاد مگر قرآن شریف تعلیم کروس یاد گھس تعلیم کروس تم پرانی سن ایسے تمہیں ایسے کلمات کم یاد اوراد شریف قبلت شریف کشید بردا تیوتہ مشکل سچوس آسان واحن یاد یہ تھومت اللہ تعالیٰ موجود آ یاد کر انسان یاد گھس مگر سوتی کیا اگر کوتاہی کر مشید تھی گھس جلد مشید تھی گھس
باقی کتاب کہتے ہیں یوں جلدی مسجد کے یوں جلدی مسجد کے قرآن پاک کہ فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو قسم تم تمس پروردگار سن ہند دست قدرت من سون جان یت پہ اونٹس رس یل گمس پہ ٹھہر سہ کی اونٹ یوتا تیز چل یل تمس نالیار یل گھ فرمو اگر قرآن پاکس خبرگیری کرو نا اونٹس کھت زیادہ تیز چل قرآن پاک سینو من واپس یہ نیر سینو من یہ فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم برحال قرآن پاک کیو حقوق مجھ اخ تلاوت کلام اللہ مے ونکس بدل کت عرض کریں یم چیز زون قرآن پاکش تلاوت حدیث پاکس منچ یت گرس من قرآن پاک آ تلاوت کریں نہیں نصب روز بیگ قرآن پاک گھر والن بد دعا کریں نصب روز بیگ قرآن پاک گھر والن کیا کریں بد دعا کریں کیا اے میانی پاک پروردگار مون توجہ کی اتر بہشر وضاحت کشر پہ کوکر تی رودک یاد گپن تی رودک یاد تیل تی رودک وڑ تی رودک یاد گپن تی بادم تی ڈون تی تمام چیز گاس تان فکر کر لو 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 دم لونت اوبر کیا وقت کھت مگر بہ رود چک ناد کہین یل ون اللہ تعالیٰ بچین گرے یل بد دعا کرن وول آ پہ قرآن پاک دوستو تر گرس کیا گزری پہ جنات گند طور تیل کیا گھر اس لیے فرمو قرآن پاک کے حقوق من اخ حق تلاوت کلام اللہ تلاوت پریت کنس کریں اگر امتحان تس اگر آوریر تس توت گھس کم از کم اخ زب زب پڑھ ناگا گھن کر ناگا گھس کر ادب ٹھیک پڑھو پریت دہ مگر لالن چھ پورمت سہ کیا کر دچ چھ پورمت سہ کیا سہ کیا کر فرمو لال تو دید ست کر تلاوت تم نے پورمت تلاوت کت کر ات بت چلت والے قرآن شریف پت مترائے اکس اکس ستر پھرنا امش اکس اکس ستر مکلن پڑھ پانچ شور امس کیا مل فرمو یوتا ثواب امس قرآن خانس مل کمس قرآن خانس تیوتا ثواب مل امس مڑس تھی ثواب برابر کیا دنیا من چیز تم کن وچن سوال خانے کعبہ خانے کعبس کنس نظر ترائے ات پہ محبت نظر ترائے ات کیا ترائے فرمک اندس وچن سوال کوتا ثواب چھس وہ رحمت گھس نظر امے سات کس رحمت اکس نظر پہ فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم اس انسان محبت نظر ترائے مال سندس بتس کن یا ماجہ ہندس بتس کن محبت نظر ترو ات پہ امس کیا مل مقبول حجک ثواب ملس امیک ایک صاحب صبن کور یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترائے واریہ نظر یہ مشکل تیوت نا بچان کھین ترا ات نظر پہ مس یہ نظر ترائے تیوت ثواب تیج مقبول حج نس لکھنا عمالس یہ گو نظر تران سی یوت ون خدمت کرس تیل کوتا ملس تو اللہ تعالیٰ ہن پن حق پتہ والدین تذکر کر وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا اللہ تعالیٰ کور فوسط نانو بندو نور کرن کس بندگی وبالوالدين احسانا پنس مالس ماج پہ کر احسان اما يبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما اگر تم بڑا آسن گمت یہ فرمک یل جوان آسن کیا تیل چھ تم تیز ضرورت بڑا آسن گمت محتاج ون اگر تم کی ونو یور کھین سنجو نی تم سو نرم کلام چلو ٹھیک خدمت کر نرم کلام تک اللہ تعالیٰ فرماؤ نا یتھی ہن نیم سے کریں بیاکم کیا کرو اللہ تعالیٰ فرمان دعا کری ون خطر کن خطر نت مس علمس من کن جائیں اللہ تعالیٰ فرمو تھی کرو فلانس دعا مشن ذہنس من کن جائیں کشی مگر اتن فرمو ٹھیک دعا کمس مالس ماج خدمت تہ کرس پتہ کر دعا مگر دعا تہ کیا عجیب غریب وقر رب ارحمہما کما ربیانی صغیرا ات کس ایک وضاحت کر کہیں یہ عربی قرآن پاک ات تیزا جامعیت وقر رب ارحمہما پتہ ون اے پاک پروردگار امس مانس بڑ مالس سن بڑ ماج یمن کر تو رحم کیا کرتک چلو ٹھیک سہ کرتک رحم مگر بت کیا فرمود کما ربیانی صغیرا اے پروردگار ات پہ یہ لکچارس من رچان لکچارس من کر تھی پہ کر رحم یہ مچھ کھلن مہ کھلن پہر پہ پہر نظر دون
تورمالوجست غرم ماغوس بشمالوجست تشاب ماشون كرمت على ما شاء الله ها اك بيت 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 زوماشس بشماشوس خني خني شو لالناوان انا ماني كو فرور ديغارا يتكرد بيمول لالناوس يتكرد ميم نظرايش تاون تتكرد لا يمان كنت نظر تتكرد راشوك يم يتكرد يمو بولوس ها اور يمو يم بني بيت شفيق مهربان تسوي شفيق مهربان بان تكمن بن مينس مالس تي مالي كو يو دعا شاك وياي يو سبقا ونا بيكنس أمس كام ميلي سوا قرآن پرن والس يوتا همس قرآن خانا تيوتا أمس تي أم پت كر قرآن پاك بان قرآن پاك بان کرن پت يكي آسا همي زبيني ياد اشت افكر كلاو لوكن مكن سور گو سور قلو الله واحد فرمو تري لیٹ پر قلو الله واحد كس لیٹ فرمو رسول الله صلى الله عليه وسلم سورة الإخلاص تاج رسول في القرآن سورة الإخلاص وش دهن سپار نو سواب كتن هم اگر تري لیٹ پورن تو يمكن سپار گئی ترو سپار ترو حد پتا کال لگیا تاکن ترمینٹ تنے لگیا تاکن گڑا یونٹ ہے لگیا بی تیوز خزان سوئی کیا تیوز سورة الفاتحة سورة الفاتحة بناول دل اکھے دیر کاس سوزو پنن اسلافن مالی سماجی بڑی بابا سرسی امت است قبول دیگر از گاتن فرمو قبولیت خطر پر جوز گوڑ دی درود شریف پرتی پر جوز درود شریف ایکور اللہ تعالیٰ قبول سوجو یمس خوچو دیر قبرستان کی اندراو وقت چسنی کیا رکنو جلدی چس ویچ ویچ پیڑن کلو اللہ آہ تریلیٹ پور قرآن باب سوا میری معلوم سب دیو دنیا سمسن کیوں انسان یس محروم ہے کہ روز کمی نش تلاوت نش اس لیے فرمو تلاوت کلام اللہ چھ حق امت اس پٹھ قرآن پاک ہم سے کیا گش ثواب میرے علم مش رب سن حکم اطلما اوہ الیک مل الکتاب لے فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمو گئے صحابہ اتکا ششترس کھائی لگن چھے ادھے کچھ انسان سے دلس کھائی لگن کھائی ہون تصور کریو تے اگر ششتر آئیس نپ نپ کرن کھائیے لگیس تاچھو چاہی بدنن تمیج رونب چھ ختم گا وان اگر زیادہ کھائی لگیس ددڑو ددڑو تو پچھو دڑ دا نہیں تو یہ آشو اوشمت غسل خان اسمان چو آسن کوئی انسان تو ششتر درواز جائے گی تاچھو بنی محض آسن ددڑو مت سوری تو اچھا آسن تھیر تل جا آسن ددڑو مت کیا اس کھائی لگیس نا معلوم سب دیو کھائی چھتیت خطرناک چیز یہ ششتر اس تک آلن رونب چھس ختم کرن مضبوطی جس ختم گھن یلوین اللہ تعالیٰ بچین دلس کھائی آئیس لجمس کیا آئیس لجمس دلس دوستو تمیس رو جا پت مضبوطی سو جا پت سلی سو جا پت گناہ نیش دل سے یل کھائی نیش دل یل بیکار گو فرمو کہ عرض کرو خضرت دلس ایک کھائی لے کہ دور کت کٹ گشت فرمو کہ تلاوہ دی کلام اللہ سے کیم سے قرآن پا کی تلاوہ تو سوچی دلس کھائی دور گشن اگر بالفرض آت کر بھی کوئی وعد آشن کرمت اللہ تعالیٰ مگر یہ کچھا کام کہ فرمو رسول پاک سزمو قرآن پاک کی تلاوت سوچی مسلمان سنی دلس کھائی گتن دور سنپنپ کر شیش سے کھائی لے تو سکت لائی یا تو در جوشن شیش نا جوشن اگر در کھائی لے تو تکیہ ہو سکو چین امیت مانے کو دلس چل سا اللہ تعالیٰ بچین رونک ختم گیسی پاکنا تیاتی بار روزن کی یو تانیت رونک برقرار تو تانچت کیوں دیم فرموک موت یاد تھا ہوتا اکیس روایت از من فرموک یمیس پنسوی لیک دوست موت یاد پی کش لیک فرموک یلی میری تیلی میری شہیر تو وہ چھو عامت روایت از من اللہ ہم بارک لی فی الموت و فی ما بعد الموت یا سکت پنسوی لیک پڑھو کش لیک گویا یمیس پی پنسوی لیک کیا یاد موت کیا پنسوی لیک یاد بارا قرآن پاک کیا حقوق و مساقب تلاوتی کلام تا آت روایت از من جو دوان چیزوں ہم تذکر کہ دلہ چھ کھائی تلن دویو چیزوں سے آپ تلاوتی کلام اللہ سے اور بیاق موت کی یاد سے بیاق روایت چھ واللہ وعلم کات کتاب مزا چھ مگر سچو واز حضرت شیخ عبدالقادر جیلانی پیرانی پیر رحمت اللہ تعالیٰ تیمو چھ تریم ٹکڑ نقل کرمتا کیا بے حضرت دلس کھائی تلن یلی انسان واز تبلیغ چھ مجلس میں شرکت کرے کاتمس کرے واد تبلیغ چھ مجلس مس کرے دوستو مگر فرمو واد تبلیغ کیا فرمو یت من نصیحت آس آخرت بیان ہی کر اعمال ان تذکر آس اللہ تعالیٰ دن قدرت ہی بیان کر نبی کریم دن کمالات ان بیان کر
سیرت پاک یہ بیان کرنے امی منگا تم مجلس واج نفع اگر مخالفت یوت سوچن واض تبلیغ مجلس اگر تک چوٹے یوت کران حاض کر چوٹ یہ کر چوٹ سو واض تبلیغ مجلس دوست تر پہ چھ واد واد کت پہ چھ واض مجلس واض معنی گو یت من صرف نصیحت آیا نصیحت آت من انسانس پن گنہن ہند احساس گھس یت من انسانس آخرت تصور زیادہ گھس ایمانس ہریر گھس پروردگار سن محبت من گھس اضافہ حضرت رسول اللہ صلی اللہ تعالی وسلم محبت من گھس اضافہ سنتن ہند شوق ہریس تلاوت شوق ہریس نماز اضافہ نماز گھس اضافہ تم سر گھس امس دلس تائے دور نفع واتس بہرحال مے کور عرض کہ سورہ انا آتینا کل کوثر قرآن پاک کیو سورہ مند اخ لکٹ سورہ شریف سارنی مسلمان گھس یاد آسن آسن تھی گھس کوشش کریں اکی سطر چیز ترے آئے کریم مختصر سور مگر مانوی اعتبار واریا وسیع مانوی اعتبار واریا وسیع قرآن پاک شان پنی توے چھ لکھن تفسیر کرن وول دنیا کہن زبان چھن سو یس قرآن پاکس ہے ترجم کر دنیا کہن زبان چھن کہاں ایک نکل سوال کیا جے کہ نکل ڈاکٹر اقبال صاحب نس اشعار کورمت انگریز ترجم مرزا غالب صاحب نن اشعار کورمت انگریز ترجم مگر اس اثر تم اشعار من اردو زبان من یا فارسی زبان من ترجمس من سہ اثر سہ گئی گو پہ حضرت شیخ العالم رحمت اللہ تعالیٰ علیہ کلام شیخ العالم اس تک پن اثر سب اردو ترجمس من اثر گوچ اردو ترجم والو اڑین جائن ہوڑ کی اڑک ہوڑ کورمت حضرت شیخ العالم بدل کیا تھا فرما تلکن ترجم پن انداز یہ پان ذہنس من آو چلو اگر کس بہترین ترجم تہ کورمت بہترین اردو ولس اگر ونو یہ گو کلام شیخ العالم تمس گھس نہیں اثر تم سی دپ ہے یہ سہ کلام یت پہ لوگ دپان ہے کلام شیخ العالم رحمۃ اللہ ام سی ہسا یک دم یوت تیوت اثر گھن سہ گھس اصل کلام ست اثر ترجم ست گھس اثر یہ وجہ چھ کہ اہل عرب یم سات نماز پڑھن امام چھ نماز پڑھنا پت کن کریک ژلن نیرت اہل عرب کریک چلن نیرت امی چل نی کریک زہی نیر تمس پتہ گڑ اگر مانے معلوم تس توتہ سہ کیفیت تیری گھن یس ات کلامس تو کیفیت اللہ تعالیٰ تھوت کیا تمہ مادری زبان کیا یہ تم سیود وسان دلی جگرس اگر سمجھو مانی کس بنیادس پہ اس لیے فرمو یل انسان انسان سندس کلامس ہیک ترجمانی کرت کہین تو انسان کیا ہے کہ ترجمانی کرت اللہ تعالیٰ سندس کلامس کیا جدید کتھا قرآن پاک اللہ تعالیٰ سن کتاب تمام شاعر ترو ہتھیار ات برو کہ چلو عجیب و غریب کلام نورانی کلام امس فضا تو بلاغت امی زوری بیان اس لیے دنیا کہیں زبان ہے نت ات کیا ترجم کر بیس ات من تیس وسط اردو ویس ون چاند کیا ون چاند گئی زون کیا کشر پہ تو زنا آ گو چندر بیا گئی زون عربیس من چودہ نا کچھ کس زبان کرت مقابل اردو پہ گو اونٹ کیا گو اونٹ قرآن پاکس من اونٹس خطر زور لفظ کر استعمال ابل ابل تو گو اونٹ یہ قرآن پاک قرآن پاک من جمل جمل تو گو اونٹ بعیر تو گو اونٹ ناقہ تو گو اونٹ ہوتن کیا فرمو اللہ تعالیٰ ابل یتن فرمو جمل ہوتن فرمو بعیر یتن فرمو ناقہ اما ات مس کیا راز چھ کس لگ پتہ تیل فرمایا اللہ تعالیٰ ایک چیز ہاضا جمل ہے نا افلا ینظرون الی الابل الی الجمل فرمایا نا ہوتن اخ لفظ یتن اخ لفظ اخ لفظ اس لیے ات وسعتس ہیک مقابل کرت بیس قرآن پاکس پن زور بیان عربیس زمیرن پہ زمیر ان ہو یم دو ترجم کرو کیا ترجم کرو ان ہو بے شک ہو وہی ات چھ زور بیان زور زبردستی کر کے ترجم لکھن انسان مگر اور واقعی کہیں زبان نہ دنیا یہ حال چھ حدیث مبارکن ہوں حدیث مبارکس تہ ہن ہکن کرن چھ کوشش ساری مگر اس چاشنی تک پانس کت حدیث مبارکس اللہ اس نورانیت چھ سہ ہیک ترجمس من نورانیت یت تب رسم الخطس من پن نور قدرت اللہ شہاب اخ شخص گزرو
ممكن چھ تہ مزہ واریہ شہاب نام پوڑمت سہ یل جمیو ڈیرس واریہ تھود ملزم پتہ اس وزیری کتھا بہرحال پتہ یل پاٹشن گو پتہ گو سہ پاکستان سہ دکان بہ ہسا اس کمرس من تجھے جنگات میں ستاون زبردست مے اس ریکارڈ واج تھومت کیا اسم تھومت کہ گون وتھا بوزو اور بوزو لاگا ریکارڈ واج تت اس دن اور جنن ہند شور کمن ہند جن کریک ہو ہو خبر کیا کیا بول تنگ من دپ ون کیا بہت لاگان یہ اتن جن بلا شور اکہ دہ اس بہت گھر قلم کاغذ ٹیبلس پہ کن سات چھ انسانس کم آس کی لاگا رفی دن کیا لاگ لکھنا اور دن کی نت کیا لکھن اتھے کر مے ہسا لکھ ہم تمن لا الہ الا اللہ محمد رسول اللہ عربی پہ بہرحال تم اتنی لکھت ون ترائے بی ریکارڈ واج تمن دن مے چوش ترائے دن ریکارڈ واج تک عیز بٹ خالی سہس تھوان پہ تھوان ہو سوس نچان پتہ تم گام وام پھیران نا اس سمراون دانہ وان دپان ولو تان بجتا ریکارڈ واج کیا ریکارڈ تو واج تھی بہرحال دپان اتس ودن ات صرف یہ جن ودن جن کریک مے ہسا تر اچانک یہ سلپ ات پہ ترا زانت من یہ ات پہ تھوم مے تل ات پہ میل چالو کر یہ گو سٹاٹ کیا گو جن کریک گئی سارے بند جن کریک گئی مے دپ ہو یہ کتھان عجیب چیز یتھ بہت تھو تر ات گھن بی صبح جن کریک بہت تھوان کاغذ پرچی پہ یہ گھن بی خامو یہ چلان بی ات من بھرت چھ مے دپ ہے یہ عجیب کتھان کلمہ مے لوگ انگریز پہ لا الہ الا اللہ محمد رسول اللہ انگریز پہ لا الہ الا اللہ اتھے کر تھوم ات پہ ادو نی یہ جن کریک ون کیا ون مے لوگ اور بدل کر تین زبان من ہندی پہ یہ جن کریک دن مے دپ پتہ یت کلمس اس رسم الخط ات پن اثرات کیا اس نے پن واقعہ لکھن بیس پڑھو تک شہاب نامس من تو قرآن پاک کن رسم الخط پن اثر تو سہ ہیک بیاکھ زبان ادائی کر تمہن ارادہ برقرار بہرحال سورہ کوثر کور مے تہ بروٹ کن تلاوت ات متعلق مے کی چیز عرض کریں مگر زیادہ تفصیل ون بہ کی زیادہ واریہ تفصیلی وسیع سور یہ ات مجھے تر آئے کریں کس تر آئے کریں ترین آئے کریں من کیا پرن اللہ تبارک تعالیٰ اللہ تبارک تعالیٰ چھ گس آئے کریمس من حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان بیان کر کیا کرن بیان تہذ شان تہذ عظمت دمس آئے کریمس من اللہ تبارک تعالیٰ دون عظیم عبادتن حکم دون رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمہ پہ گو حکم منتقل امتس من ترمس آئے کریمس من اللہ تبارک تعالیٰ اخ پیشن گوئی فرما گس آئے کریمس من کیا فرما اللہ تبارک تعالیٰ انا آتوئنا کل کوثر امیک معنی کیا گو امیک معنی گو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے شک پز پہ اس کور تہ عطا الکوثر الکوثر کیا گو اتھ لکھن مفسرین الکوثر سہ جامع لفظ دنیا کہین زبان نسا ہی امچ ترجمانی کرت کہین لہذا کوثرس اڑ مفسر لکھن تلکن کوثر ہم نے آپ کو کوثر عطا کیا اڑ ترجم لکھن ہم نے آپ کو خیر کثیر عطا کیا انا آتا انا کل کوثر پور تفصیل اس لکھمت چک سہ کر بیان کی البتہ اشارہ کر تک کہ کوثر گو کیا بزرگو دوستو کوثر درامت کثرت من کم من کثرت کیا گو کثرت گو اس قلتس مقابل آپ ہے آج دس قلت دس لک کتیا دس بکثرت کیا یہ بکثرت ہوں امیک معنی گو بہ ہین تم مل کثرت اتھے کا عربی من گرامر اصول مٹن کا ساتھی بہت ہے کوثر کیا گو ہاں گو کثرت جاگو کلر اتھے کا عربی گرامرس من اردوس من تھی باقی دبان من اسم فائل اسم مفعول صفت مشبہ اتھے کا اخ لفظ تک من اسم مبالغہ کیا
مےٚ چھُ وارٕ بوز اسم مبالغہ. مبالغہ چھُ وَنان تَتھ یَتھ منٛز ماننہِ زیادتی آسہِ، ماننِچ واریاہ زیادٕ مانی یَتھ منٛز آسہِ. اَتھ کیٛاہ گوٚو واریاہ زیادٕ مانی یَس اَتھ چھِ اَکہِ کَتھِ ہِنٛز بیٛاکھ کَتھ زیادٕ کَتھِ منٛز چھِ کَتھ نیرٕ جُم زیادٕ مُشکِل گژھان اَتھ مانی زیادتی گافِر یُس قۄرانہِ پاکَس منٛز اَمیُک مانے گوٚو مغفرت کَرَن وول. کیٛاہ گافِر کیٛاہ گوٚو؟ بیٛاکھ گوٚو غفار. غفار گوٚو تِژھ مغفرت کَرَن وول مخلوق ہیٚکہِ نہٕ تَمیُک اَندازٕ لگٲیِتھ کیٚنٛہہ. رازِق رِزِق دِنہٕ وول رَزاق تیوٗت رِزِق دِنہٕ وول مخلوق ہیٚکہِ نہٕ تَمیُک اَندازٕ لگٲیِتھ کیٚنٛہہ. معلوٗم سَپدیو کہِ غفار تہِ چھُ مُبالغُک شعرٕ، رَزاق تہِ چھُ مُبالغُک شعرٕ. واہِب بخشن وول، حِبہٕ کَرَن وول، وَہاب واریاہ کیٚنٛہہ عطا کَرَن وول ییٚمیُک انداز مخلوق ہیٚکہِ نہٕ لگٲیِتھ کِہیٖنۍ. اَمیُک معنی گوٚو اسم مُبالغس منٛز چھِ ماننٕچ زبردست زیادتی آسان. اردوٗ چٮ۪ن کِتابن منٛز چھِ لیکھِتھ اسم مُبالغہٕ گوٚو بڑا چڑا کر پیش کرنا. کیٛاہ بڑا چڑا کر؟ سُہ تہِ چھُ اکھ معنی. اَمیُک معنی گوٚو کانٛہہ چھُ